بسم الله الرحمٰن الرحيم مان اڄ اهو وڊيو ٺاهيان پيو جو مان کي خبر پئي آهي ڪو غلط انفارميشن نڪتي آهي ڪو ميهڙ کي اسان ڪو ڪٽ ٿا ڏيون ۽ ميهڙ کي ٻوڙيون ٿا ميهڙ منهنجو گهر آهي اهو اهو مان سوچي به نٿو سگهان نه مان اهو اهڙو ڪم ڪندم ڪو به سنڌ جو شهر مانجو شهر آهي مانجي ڪوشش اها آهي جو مان اڃا ميهڙ کي بچايان جيڪو پاڻي پوئتون اچي ٿو اڃا واڌ ڪندو مانجي مانجو مقصد اهو هيو جو بابا پاڻي کي ڪو رستو اهڙي طريقي سان ڏيو جنهن ۾ اسان جا شهر بچن. اهو ناهي جو اسان اهڙا ڪٽ هڻون يا اهڙي شيون ڀڃون رهندو جيڪي شيء بتل آ انهي کي به ٻوڙي ڇڏيون. اها جنهن به ڪڍي آ يا اها ڳالهه نڪتي آ اها غلط آ. اهو ٿيڻو ئي ڪونهي انشاء الله تعالي اڃا مان چيو اهو آهي جو رنگ بند جيڪو تهان جو آ جيڪو مان ڏٺو آ اهو ننڍو آ انهي کي اڃا چار پنج مشينون مان سي ايم کي چيو تهان کي ڏي انهي رنگ بند کي موڪرو به ڪيو وڏو به ڪيو جو پاڻي پوئتون چڙهندو ته توهان کي نقصان ٿيندو مان توهان سان گڏ آهيان مانجي ضرورت توهان کي پئي ڏينهن هجي رات هجي مان توهان وٽ اچي مدد ڪندم توهان جي ته مان توهان سان گڏ آهيان انهي شيء جي باري ۾ اگر جنهن به اها ڳالهه سوچي آهي اها غلط آهي ائين ٿي نٿو سگهي غلط ڳالهه آهي صفا.